لطلب الزفة كاملة وبدون حقوق يرجى الاتصال على جوال 05 333 480 21. الاتصال من خارج المملكة 009 665 333 48 021. يا غالية سمي ودخلي باليمين، يمنى جفان البنات الصالحات. يا غالية هالليلة لطلب الزفة كاملة وبدون حقوق يرجى الاتصال على جوال 05 333 480 21. الاتصال من خارج المملكة 009 665 333 48 021. محروسة بإذن الله رب العالمين، محروسة بإذن اللي وهب قلبك صلاة، محروسة بإذن الله رب العالمين، محروسة بإذن اللي وهب قلبك صلاة. يا الأصيلة ما في داعي تحلمي، الواقع بنفسه لطلب الزفة كاملة وبدون حقوق يرجى الاتصال على جوال 05 333 480 21. الاتصال من خارج المملكة 009 665 333 48 021. صلي وسلم عليه يا حبيب الله محمد، أنت صلي وسلم عليه يا حبيب الله محمد. وش هالوقا اللي وقفون القاعدين، هي بس كانت داخلها مجموعة خصال. لطلب الزفة كاملة وبدون حقوق يرجى الاتصال على جوال 05 333 480 21. الاتصال من خارج المملكة 009 665 333 48 021. لله الكمال. الله يهني قلبك بهالوالدين، بين تعب سنين واخلاقك مثال. الله يهني قلبك بهالوالدين، بين تعب سنين واخلاقك مثال. بس كوني لغضاهم تسلم هاليدين، واضح شبهكم رايدين من الجمال. يا غالية سمي ودخلي باليمين، يمنى جفان البنات الصالحات. يا غالية هالليلة لطلب الزفة كاملة وبدون حقوق يرجى الاتصال على جوال 05 333 480 21. الاتصال من خارج المملكة 009 665 333 48021. يا رب على مر السنين الطايلة، ابعد ما بين الغالية واحزانها، يا رب تم هالمحبة الهايلة، وخلي الحياة تحلى ما بين خلانها. وطول فرحتها الدموع السايلة، ما بين ستة قلوبهم لطلب الزفة كاملة وبدون حقوق يرجى الاتصال على جوال 05 333 480 21. الاتصال من خارج المملكة 009 665 333 48021.